ھۆرمەتلىك ۋەتەنداش، بۈگۈنكى لېكسىيەلىرىمىزنى باشلايمىز. لېكسىيەدە سىدىق ھاجى روزى ۋاشىنگتوندىن سۆزلەيمىز. لېكسىيەنى سۆزلەشتىن ئەۋۋەل بىر ئىككى ئېغىز گەپ، كىرىش سۆز ئورنىدا. مەسىلەن، 11-ئاينىڭ 30-كۈنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ بىلەن جۇڭخۇا خەلق جۇمھۇرىيىتىنىڭ رەئىسى شى جىنپىڭ ئارگېنتىنادا بۇينوس ئايرېس شەھىرىدە ئۇچرىشىدۇ، 20 دۆلەت يىغىنى مەزگىلىدە دېيىلگەن. بۇ تالاش-تارتىشلار بەك ئەۋج ئالدى، ھەتتا بۇ بىكار قىلىنىشى مۇمكىن دېدى. بۇ بەلكى داۋاملىشىدۇ، شۇنداق كېلىشىم ئىمزالايدۇ ۋە شۇنداق سۆھبەتتە بولىدۇ دېدى. بۈگۈن بۇنىڭغا قارىتا ھەم پىرېزىدېنت ترامپ ئۆزىمۇ ئىپادە بىلدۈردى. بىز شۇ ئارىلىقتا بولۇۋاتقان ۋەزىيەت ئۆزگىرىشىنى ۋەتەنداشلارغا بۈگۈن تاپشۇرىمىز. لېكسىيە قىلىپ سۆزلەيمىز. بىرىنچى ماۋزۇ مۇنداق. ئامېرىكا جۇڭگو باشتىن ئاخىر ئادالەتسىز سودا قىلىقلىرىنى ئۆزگەرتكىنى يوق، دېدى. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 21-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ئامېرىكا ھۆكۈمىتى ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى مۇنداق كۆرسەتتى. جۇڭگو باشتىن ئاخىر ئادالەتسىز سودا قىلىقلىرىنى ئۆزگەرتكىنى يوق. بۇنداق ئادالەتسىز سودا قىلىقلىرى ئامېرىكىنى سودا ئۇرۇشىغا ئېلىپ كىرگەن يادرولۇق مەسىلىدۇر. ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ پىرېزىدېنتى ترامپ ۋە جۇڭگونىڭ رەئىسى شى جىنپىڭ 11-ئاينىڭ ئاخىرىدا ئارگېنتىنادا 20 دۆلەت يۇقىرى دەرىجىلىكلەر يىغىنى مەزگىلىدە سۆھبەتلىشىدۇ، ئۇچرىشىدۇ. ئامېرىكا قوشما شتاتلىرى ھۆكۈمىتىنىڭ جۇڭگو سودىسىغا قاراتقان يېڭى ئىپادىسى نۆۋەتتە ئىككى دۆلەتنىڭ مۇناسىۋىتىنى جىددىيلەشتۈرۈۋەتتى دەپ قارالدى. ئامېرىكا جۇڭگونىڭ سودا قىلىقلىرىدىن ھەمدە ئەقلىي مۈلۈك ھوقۇقنى ئوغرىلاش ۋە تېخنىكا ئۆتۈنۈپ بېرىشكە مەجبۇرلاش سىياسىتىدىن نارازى بولۇپ كەلدى. رېيتېرس ئاگېنتلىقى خەۋەر قىلىپ مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا سودا ۋەكىلى ئىشخانىسى سودا قانۇنىنىڭ 301-ماددىسىغا ئاساسلىنىپ، جۇڭگونىڭ ئەقلىي مۈلۈكنى ئوغرىلاش قىلىقلىرى ۋە تېخنىكا ئۆتۈنۈپ بېرىشكە مەجبۇرلاش سىياسىتىنى تەكشۈرگەندىن كېيىن، بۇ ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى، يەنى 20-كۈنى بۇ دوكلاتنى يېڭىلىدى. بىز ئاۋۇ 3-ئايلاردا سۆزلىگەنتۇققۇ، سودا قانۇنىنىڭ 301-ماددىسى دېگەن لېكسىيەدە. بۈگۈن بۇ دوكلاتنىڭ مەزمۇنىنى قايتىدىن يېڭىلىدى دەيدۇ. ئامېرىكىنىڭ سودا ۋەكىلى لەيتزېر مۇنداق كۆرسەتتى. ئامېرىكا بۇ يىل 3-ئايدا سودا قانۇنىنىڭ 301-ماددىسىغا ئاساسلىنىپ، جۇڭگونىڭ ئادالەتسىز، مۇۋاپىق بولمىغان بازارنى بۇرمىلىغان قىلىقلىرىنى تەكشۈرگەن. يېڭى تەكشۈرۈش ئاشكارىلىدىكى، جۇڭگو بۇ قىلىقلىرىنى ئەسلا ئۆزگەرتمىدى. دېمەك، 3-ئايدىن 11-ئايغا 8 ئاي مابەينىدە جۇڭگو بۇ سودا قىلىقلىرىنى ئەسلا ئۆزگەرتمىدى. ئامېرىكا سودا ۋەكىلى ئىشخانىسى مۇنداق كۆرسەتتى. جۇڭگو تور بەتلىرى ئارقىلىق تاجاۋۇز قىلىپ، ئامېرىكىنىڭ ئەقلىي مۈلۈك ھوقۇقىنى ئوغرىلاشنى داۋاملاشتۇرۇۋاتىدۇ. تېخنىكا ساھەسىدە يول قويۇش، كەمسىتىش خاراكتېرلىك چەكلەشنى داۋاملاشتۇرۇۋاتىدۇ. يول قويۇشنى چەكلەشنى ۋە كەمسىتىش خاراكتېرلىك چەكلەشنى داۋاملاشتۇرۇۋاتىدۇ. دوكلاتتا مۇنداق كۆرسىتىلدى، گەرچە جۇڭگو چەت ئەللەردە ئىگىلەش ھوقۇقلىرى نىسبىتىدە سەل-پەل بوشاشتۇرغان بولسىمۇ، لېكىن جۇڭگو ھۆكۈمىتى چەت ئەل مەبلىغىنى ئىزچىل چەكلەش تەرەپلىرى بويىچە ئامېرىكا شىركەتلىرىنى جۇڭگو شىركەتلىرىگە تېخنىكا ئۆتۈنۈپ بېرىشكە زورلاۋاتىدۇ. بۇ يەردە جۇڭگونىڭ ئىگىلەش دېگىنى نېمە مەنىسى ئىكەنلىكىنى مەن چۈشىنەلمەي قالدىم، ۋەتەنداش. ئامېرىكا بىلىم خەزىنىسى 20 دۆلەت يىغىنى توغرىسىدا پىكىر بايان قىلدى. پىرېزىدېنت ترامپ بىلەن رەئىس شى جىنپىڭ سۆھبىتى بەلكى بىكار قىلىنىشى مۇمكىن. ماۋزۇلۇق خەۋەر 11-ئاينىڭ 20-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسى ئېلان قىلدى. باشتا لەيتزېر دېدى، جۇڭگو ئەسكى قىلىقلىرىنى ئۆزگەرتمىدى دېدى. ئەمدى بۇ خەۋەردە نېمە دەيدۇ؟ ئىككى دۆلەت رەھبىرىنىڭ ئارگېنتىنادا سۆھبەت قۇرۇشى بىكار قىلىنىشى مۇمكىن. تەھلىلچىلەر مۇنداق كۆرسەتتى. پىرېزىدېنت ترامپ بىلەن رەئىس شى جىنپىڭ بەلكى سودا ئۇرۇشىنى توختىتىش كېلىشىمى ئىمزالىشى مۇمكىن. ئۇرۇشنى توختىتىش. لېكىن يەنە بىر ئېھتىماللىق بۇلار ئارگېنتىنا سۆھبىتىنى ئەمەلدىن قالدۇرۇشى مۇمكىن. 11-ئاينىڭ 21-كۈنى خەۋەردە مۇنداق كۆرسىتىلدى. پىرېزىدېنت ترامپنىڭ ئىقتىساد مەسلىھەتچىسى، ئاقساراي ئىقتىساد كومىتېتىنىڭ مۇدىرى لەررى كۇدلو 20-كۈنى مۇنداق كۆرسەتتى. 20 دۆلەت گۇرۇھى يىغىنى ئامېرىكا جۇڭگو سودا ئۇرۇشىنىڭ ھالقىلىق نۇقتىسى. لەررى كۇدلو ھەپتىنىڭ ئىككىنچى كۈنى مۇنداق كۆرسەتتى. ئەگەر كېلەر ھەپتە ۋاشىنگتوندا ئۆتكۈزۈلىدىغان سۆھبەت پىلانى قۇرۇق گەپ بولۇپ قالسا، ئۇ مۇنداق پەرەز قىلدى. ئارگېنتىنادا ئۆتكۈزۈلىدىغان 20 دۆلەت يىغىنى مەزگىلىدە ئامېرىكا بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا سودا مەسىلىسى بويىچە بىۋاسىتە توقۇنۇش يۈز بېرىدۇ. ئۇ مۇنداق دېدى، 20 دۆلەت يىغىنى ھەل قىلغۇچ بىر پەيتتۇر. بىر ھالقىلىق نۇقتا. پىرېزىدېنت ترامپ جۇڭگو بىلەن كېلىشىم ئىمزالاشقا ئۈمىدۋار بولۇۋاتىدۇ. چۈنكى جۇڭگولۇقلارنىڭ كېلىشىم ئىمزالاش تەقەززا بولۇۋاتقانلىقىغا پىرېزىدېنت ترامپ ئىشىنىدۇ. بىلىم خەزىنىسى تەتقىقاتچىسى مەتيۇ گۇدمەن مۇنداق دېدى، يېرىم ئېھتىماللىق شۇكى، پىرېزىدېنت بىلەن شى جىنپىڭ سودا ئۇرۇشىنى توختىتىش كېلىشىمى ئىمزالىشى مۇمكىن. لېكىن مەتيۇ گۇدمەن سۆزلىرىنى مۇقىملاشتۇرالمايدۇ. ئۇ يەنە مۇنداق دېدى، پىرېزىدېنت ترامپ بىلەن رەئىس شى جىنپىڭ سۆھبىتىنىڭ ئەمەلدىن قالدۇرۇلۇش مۇمكىنلىكى بارلىقىنىمۇ ھېس قىلىۋاتىمەن، دەپ كۆرسەتتى تەتقىقاتچى مەتيۇ گۇدمەن.